قال رسول الله صلى الله عليه وسلم. وهذه ملة. وهذه خطبن غني ملة إبراهيم. ملة إبراهيم. خرا نبي الله إبراهيم جي. التي سفي نفسه. التي خرا نبي الله إبراهيم كنو سفي خقوم زلا لبو إسا أينو منين فاعل سفيات نمني لبو سادا مرة بنم تجان جبه. عنها. خرا نبي الله إبراهيم الرا نمني خرا نبي الله إبراهيم الرا جبه قوة قوة ما يجي خرات هويدا وردي دي هندي قوة خرات هويدا أقسمي رغبان عني فولا درك قران خرات كديمت معنى جبان سات يو فين فولا در جرات معنى جالالات يو إلان فولا در جرات معنى رجاء أكنا جالين أيام. وهذه وردي إزين دني هي إزين هدن نودا التي أخبر الله بها خربين إزيو ديزه في قوله جج إسا خيزدي قد كانت لكم قد كانت لكم رقا إزني تاته هدنان غاري تاته هدنون غاري تاته إزنيف تاته إبراهيم كيزتي بي والذين معه والرئيسا وجته خيزت إذ قالوا هقانا جان ورقردي إسا وجين تهزا ويتلا جان إساني في قردي إبراهيميز ويتلا جان أكم جامه قصيو إساني دي ويتلا جان إنا جيبو إنا ندي براء منكم ندي إذن الراقل كل ده ومما تعبدون منكم إذني في ومن ما جتول والكيس الضخم ملي ومن ما أي سرت أتف كمي رت أتف إذني في وان إذن جبرتني الرئيس كل إذن الرئيس كل ده أو غير إذن الرئيس كل أكنا جان إبراهيم في ور إبراهيم التامن أيام ربي قد اتخبرتن كنرا كفرنا بكم إذن جبنه أكنا جانين كفرنا بكم نتي إذن جبنه وبدا بيننا وبدا ملته نوفي وبينكم إذن جدت العداوة نعفمان تلاتمان نوفي إذن جدت ملته مالك ربي قد واقبرتني والبغضاء جبان سنيز ملته أبدا إنما أبدا يجون ظرف لاستغراق الزمن المستقبل فولا درا أبدت أبدت إنما جد أيام حتى تؤمنوا بالله هم ربي أمنتنت وحده حالة قتين في ذاته وصفاته وأفعاله ردا على المعتزلة الذين قالوا العبد يخلق أفعاله والرجل سن الرد يقولوا لا ججة وحدهم قفتين جزيل في سدين مجن يو وحدهم في لا شريكان في وحده لما قونه دما لا شريكا أيه نقولوا هو يجاها أيه وقايس إيه جتنا نيز نينجا بارتا أيه والتابوت مالي والتابوت كز جا خيسا آيات خينيا چوف فاوف نجرامي إيه ها آية خنم أوف خنوفنا لقي فترة إلا قول إبراهيم جتش إبراهيم أبا إساتين جئ توك ملي سنتين داتنا أكم جئ لأستغفرن لك يا أبو أرارمان سي خدتا أبو مزاق ربي قدي واقبر غنانا كنجي جتش سن كيزت تتين داتنا إبراهيم سنور رادي بيجرا أدوم بيخين جئ أكنما جانين نفهم وما أملك لك من الله أكن جين إبراهيم أمو واتك سيفنتر عذاب ربي را من الله جتون أي من عذاب الله على عزم مضاف من شيء جتون منين تنسيس زائدة. لأن العرب لا تزيد حرفا إلا لفائدة زائدة على الأصل. أكز يعني مال في مني تنفيذ ينان تنسيسا واتك سينقل واتك تراغدي تنسي قل قبو جدولا في مني بدي شيئا سلا أكزيمدي. ربنا يا ربي خيني عليك ثم قفرت توكلنا إركن حسري دابا. ربنا توكلنا عليك سلا أكزيدبين ترتيبني كلاما مالي بيبي عليك درد رزينا حسري وخبر المحظور قدم أبدا خجل مزر وإليك قرم خنك قفا خني خبر اللي مدي أنمنا ديبنا وإليك قرم خنك قفا المزير ديبين كل خلائق قرم خنك قفا أكنا جان ججو أيام داوود جت نقوم.